جمال الوجود بذكر الإله وتصفو الحياة بنور هدى جمال الوجود بذكر الإله بایک نہ وتھ کھٹ کرتھ کسی تمس انسانس یمس پان نظر آس قرآن پہ تمس انسانس یمس نظرن مز آس رسول اکرم صلی اللہ علیہ وسلم سیرت مبارک یوتا بت کھون ضروری یوتا تریش چین انسانس زندہ روزن خطر ضروری یوتا ہوا شاہ نن تو ولنہ خطر ضروری ام کھت زیادہ ضروری ام کھت زیادہ ضروری ام کھت زیادہ ضروری قرآن و سنت مطالعہ کرو بتس سو دنیاوی زندگی وابست تریش چیو نی مرو پنچہ وار تری وار ژتجی وار توت مرو مگر قرآن و سنت نش روزو دور تم زندگی سو زندگی خسارس مز یت متعلق قرآن ونان یہ سا ابدن ابدا اتن کہین ختم اتن کہین اینڈ اگر اس قرآن و سنت نش دور رود اس ہکان پریت کھان انسان پانس پت پت پکن رسول اکرم صلی اللہ علیہ وسلم واریا لکٹ نیکی تہ واضح کرم واریا بڑ نیکی تہ واضح کر مومن پر پانچ وقت نماز مومن کر قرآنچ تلاوت یہ کر قرآن سمجھنچ کوشش یہ کر حزب استطاعت دینچ خدمت کرنچ کوشش پتہ یہ آزاد پنس معاملس مز دہس امس محنت کریں امس مشقت کریں امس یڑ پالن امس عیال پالن امس باقی ذمہ داری نبھاؤ نبھا سکتا ہے مگر قرآنس کن کرو رجوع سنتس کن کرو رجوع یہ صرف تو صرف اکھ وات اس دنیا مز تہ کامیاب ہرت یہ صرف اکھ وات اس آخرتس مز تہ سرخ رخ کر نت آس آخرتس مز اللہ تعالیٰ سن نبی اکہ سائڈ دعوے دار اللہ تعالیٰ آس بطور جج اور امتی آن مجرمن ہند حیثیت مز اللہ تعالیٰ سنس دار اللہ تعالیٰ بچائن تم عدالت نش اللہ تعالیٰ بچائن تمس مدعیس نش اللہ تعالیٰ بچائن اتس ججس نش تہ یت نہ کہین سفارش چلہ یت نہ کہین رشوت چلہ یت نہ کہین دین یا رٹن چلہ ات آس تی یہ نام عمالس مز آ تم نیت ہیت یم انسانس دلس پہ وتھا اللہ تعالیٰ دین یم چیز سمجھنے توفیق